أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل البكاء من خشية الله تعالى وشوقا إليه. مانا بۇ ئاللا تائالادىن قورقۇپ يىغلاشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ۋە يەنە ئاللاغا ئىشتىياق قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ مانا ئاللاغا ئىشتىياق قىلىپ، مانا يىغلاشنىڭكى نېمىسىدۇر؟ پەزىلىتىدۇر. يەنى بىرسى ئاللادىن قورقۇپ يىغلاش، يەنە بىرسى ئاللاغا مانا ئاشىق، يەنى ئىشتىياق باغلاپ بىر نېمە قىلىش، يىغلاش. مانا بۇ يىغلاشنىڭكى پەزىلىتى مانا قانداق بولىدۇ؟ ساۋابى، ئۇنىڭ مەنپەئەتى، پايدىسى بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن مانا قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە يىغلاش، مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلغانتۇق؟ ئۇ يىغلاپ قورقۇپ، مۇشۇنداق تۇرۇش كېرەك دەپ. ھازىر ئەمدى ما يەردە ئەمدى ئاللا تائالانىڭكى، ئاللا تائالادىن، مانا ئاللا تائالانىڭ كاتتىلىقىنى، ئاشۇنداق كاتتا ئۇلۇغ زات ئىكەنلىكىنى بۇ ئادەم بىلىپ، ئۇقۇپ، مانا ئويلاپ، ئاللادىن نېمە قىلغان گەپ؟ يىغلايدىغان گەپ. مانا ئاللانىڭكى ئاشۇ كاتتىلىقىنى نېمە قىلىپ، بۇنىڭكى كاتتىلىقىنى شۇ قورقۇپ، مەن دەرھال قاچان بىر ئازاب قالا كاتتا زات بولغاندىكىن دەپ، بۇنىڭدىن نېمە قىلغان گەپ؟ يىغلايدىغان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئاللا شۇنداق راھمان، رەھىم، ۋەدۇد، ئاشۇنداق مېھرىبان زات بولغاندىكىن، مانا بۇنىڭغا، مانا ئاللا تائالا ھەر قانداق ياخشى ئىشنىڭكى، مانا ئۇنى قىلىپ بەرگەن زات بولغاندىكىن، پۈتۈن ياخشىلىق ئاشۇ زاتتا بولغاندىكىن، جەننەتتە ھەممىسى ئاشۇ زاتتا بولغاندىكىن، ئاندىن كېيىن بۇنىڭغا ئىشتىياق باغلاپ، بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم بۇنىڭكى ئىشتىياقىدا نېمە قىلغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى بىر، ئۇنىڭدىنمۇ نېمە قىلغان گەپ؟ يىغلايدىغان گەپ. مانا مۇشۇنداق يىغلاپ، مانا مۇئمىن بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق يىغلاپ قىلسا، بۇنىڭكى ساۋابى ۋە مۇكاپاتى مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئەمدى بۇ يەردە ۋە شەۋقەن ئىلەيھى دېگەن بۇ ھېلىقى مىن خەشيەتىللا، خەشيەتىللا دېگەنكى ئەتفى. ۋە شەۋقەن ئىلەيھى دېگەن مەتۇپ خەشيەتىللاھى تائالا بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇنىڭكى ئانىڭ ئەتىپ بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شەۋقەن دېگەن گەپنىڭكى ئۆزى، مىننىڭكى ھېلىقى مەھەللىسى مەنسۇپ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارىلىدۇ. ئەمدى دەيدۇ ئەمدى. بۇ يەردە مەجرۇر، مىن بىلەن مەجرۇر بولغان نەرسە بولغان خەشيەتكە ئەتىپى. يەنى ئىشتىياق باغلاپ دېگەن گەپ. ئەسلى بۇنىڭكى ئىشتىياقنىڭكى ئۆزى ئۇ زىبەر ئوقۇلسىمۇ، ئۇ نېمە ئۇ؟ زىرنىڭكى ئورنىدىچۇ بولىدۇ ئەمدى. يەنى ئاللادىن قورقۇپ، يەنە بىرسى ئاللاغا ئىشتىياق باغلاپ، ئاشۇنداق نېمە قىلىش، يىغلاپچۇ تۇرۇش. بۇنىڭكى پەزىلىتى دېگەن گەپ. دېدى ئاللا تائالا، ۋە يەخىررۇنە لىل ئەزقانى يەبكۇن. ۋە يەزىدۇھۇم خۇشۇئەن. دەپ مانا ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى. ۋە يىقىلدىلار ئۇلار، مانا ئىڭە زاڭاقلاپ، ھالىتىكى نېمە قىلىدۇ؟ يىغلايدۇ. يەنى يىغلىغان ئاشۇ ھالەتتە بۇلار ئىڭەكچە ئاشۇ يەرگە ئۆزىنى ئاشۇ پەس قىلىپ چۈشۈپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ ۋە زىيادە قىلىدۇ بۇ قۇرئانى كەرىم ئۇلارغا خۇشۇنى. يەنى ئاللا تائالادىن قەلبىدە داۋاملىق قورقۇپ تۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنى مانا قۇرئانى كەرىم ئاڭلىغانچە ئۇلارغا نېمە قىلىدۇ؟ زىيادىچۇ قىلىدۇ. دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم بۇ يەردە يىغلاشنىڭكى ئۆزىدە ئىڭەكچىلەپ دېگەن گەپ ئاللادىن قورقۇپ، يەنە بىرسى ئاللاغا نېمە قىلىپ ئىشتىياق باغلاپ. مانا مۇشۇ مۇئمىننىڭكى ئۆزى مانا ئۆزى مانا يەرگە دۈم چۈشۈپ، مانا ناماز ئوقۇپ، سەجدە قىلىپ، رۇكۇ قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. قۇرئانى كەرىمنى داۋاملىق ئاڭلاپ بەرسە، ئاڭلىغاننىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى قەلبىدىكى بولغان ئاللادىن بولغان قورقۇش، مانا ئاللاغا بولغان ئىلتىجانىڭكى ئۆزىنى تېخىمۇ نېمە قىلىدۇ؟ زىيادە قىلىدۇ. بۇ مۇئمىننىڭكى نېمىسى ئۇ؟ سۈپىتى. مانا ئاللا تائالا مۇشۇنداق دەپتۇ. ئانداق بولغاندىكىن مۇئمىن دېگەن بىر تەرەپتىن ئاللادىنچۇ قورقۇپ تۇرۇش، يەنە بىر تەرەپتىن ئاللاغىچۇ ئىشتىياقچۇ باغلاپ، كۆزىنى ياش چىقىپچۇ تۇرۇشچۇ كېرەك. يەنە دېدى ئاللا تائالا، أفمن هذا الحديث تەئجەبۇن ۋە تەزھەكۇن ۋە لا تەبكۇن. دەپ ئاللا تائالا مانا مۇشتاقچۇ دېدى، دېدى. يەنى مۇشۇ سۆزدىن، يەنى مۇشۇ قۇرئانى كەرىمدىن سىلەر ھەيران قېلىۋاتامسىلەر؟ مانا مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدىن سىلەر مۇشۇنداق ئىنكار قىلىپ ھەيرانچۇ قېلىۋاتامسىلەر؟ ئىنكار قىلىش، بۇ قانداق نەرسە بۇ؟ بۇ يا ئىنسان سۆزىگە دېسەك بىر چىقىۋاتىدۇ، ئەمما بىز كەلتۈرسەك كەلتۈرەلمەيۋاتىمىز يا دەپ، مانا مۇشۇنىڭغا سىلەر ھەيرانچۇ قېلىۋاتامسىلەر؟ ئىنكار قىلىپ. ۋە سىلەر بۇنى مازاق قىلىۋاتامسىلەر؟ يەنى قۇرئانى كەرىمنى كۆزگە ئىلماي، ھە، بۇ نېمىتى؟ ھە، ئانداق مۇنداق يا مۇسۇلمان مۆمىننى مانا مازاق قىلىپ، يەنە كۈلۈپ، مانا مۇشتاقچۇ قىلىۋاتامسىلەر؟ ۋەيلا سىلىچۇ ئۇ يەردە نېمە قىلمايسەن؟ يىغلىمايسەن. بۇ قانداق ئىشىڭلار؟ يەنى يىغلىمايسەنكى، قۇرئانى كەرىم سىلىنىڭكى ئىچكى ئەھۋاللىرى يوشۇرۇن، ئاشۇنداق يامان نىيەت مەقسەتلىرىڭنى ئاشۇنداق ئاشكارا قىلىپ دەپ بەرسە، سىلى بىزنىڭكى ئابرۇيىمىز، ئىناۋىتىمىز تۆكۈلدى دەپ ئۇ چاغدا يىغلىماي، مانا مۇشتاقچۇ قىلامسىلەر؟ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا ئاساسەن، بۇ ھېلىقى، كاپىرلارنىڭكى قۇرئانى كەرىمنى مۇشۇنداق مۆمىنلارنى مۇشۇنداق ھاقارەتلەپ نېمە قىلىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ئۇ كاپىرنىڭ سۈپىتى. ئەمما شۇنداق بىر ئىچكى ئەھۋالنى بىلىپ خەۋەردار بولۇپ تۇرسىمۇ، ئۇنىڭ يىغلىماسلىقى ئۆزى كاپىرنىڭ سۈپىتى ئىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن مۆمىن بولغان ئادەمنىڭ ئۆزى، بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئاللا تائالا ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئىچكى ۋە تاشقى ئىشلىرىنىڭكى ھەممىنى ئاللا بىلىپ تۇرىدۇ دېگەن بولغاندىن كېيىن، ئۇققانغا ئاساسەن بىز ئۇقۇپ قالدى يا دەپ قورقۇپ باشتا نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ يىغلاپچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. ئەمدى ھەدىس، مانا ئايەت بۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن مەسئۇد، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى بىر كۈنى، ماڭا قۇرئانى كەرىمنى ئوقۇ، دېدى. دېدىم مەن، يا رەسۇلاللا، سىلىگە ئوقۇيمەنمۇ قۇرئاننى، ۋاھالۇكى سىلىگە چۈشسە. قۇرئانى كەرىم سىلىگە چۈشكەن تۇرسا، مەن سىلىگە ئوقۇپ بېرىمەنمۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ياخشى كۆرىمەن، شۇكى ئاڭلىغايمەن بۇ قۇرئانى كەرىمنى مەندىن باشقا ئادەمدىنمۇ بىر ئاڭلاپ باقاي دەۋاتىمەن، شۇنى ياخشى كۆرىمەن، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، قۇرئانى كەرىمنى ئوقۇش بىلەن بىرلىكتە ساۋاب بولغاندەك، قۇرئانى كەرىمنى يەنە ئۇنى مەسىلەن، ئوقۇيالمىغان يا ئوقۇماي، ئەمما ۋاقتىمىز بولماي قالغان بولسا، ئۇنى ئاڭلىساقمۇ نېمە ئىكەن، ئۇ ئەڭ ئالىي ساۋاب ئىكەن. بۇمۇ بىر نېمە، ئۇ ئىبادەت. شۇنىڭ بىلەن ئوقۇپ بەردىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈرە نىسانى. ھەتتاكى كەلدىم مەن شۇ سۈرە نىسادىن مۇشۇ ئايەتكىكى، فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا دېگەن مۇشۇ ئايەت كېلىۋىدىم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. حسبك الآن. ئەمدى يەتتى. ئەمدى ساڭا يېتە ئەمدى. يېتەر. ھازىر يېتەر ئەمدى ئوقۇما، دېدى. شۇنداقلا قارىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى كۆزى ياش تۆكۈۋېتىپتۇ. دېدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدەك مەن ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەدىس مۇشۇنداق نەرسە ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە مانا كۆزىدىن ياش چىقىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ شۇنداق ياخشىلىنىشنىڭ بىر ئىپادىسى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى قۇرئان ئوقۇسىمۇ، يەنە باشقا نەرسە ئوقۇسىمۇ، ئۇ چاغدا مىت قىلماي تۇرۇشنىڭكى ئۆزى تازا دېگەندەك ئوبدان ئادەم ئەمەس ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ ئىپادىسى. ئاندىن كېيىن مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئۆزى مۇشۇنداق قۇرئاننى ئوقۇپ، ئاڭلاپ، مانا مۇشۇنداق قالغان ۋاقتى ئۆزىدە، مانا داۋاملىق قەلبىدە خۇشۇ قىلىپ، مانا ئاللاغا ئىلتىجا قىلىپ، كۆزى ياش چىقىپ تۇرۇشى كېرەك. بۇ قەلبىنىڭكى ئۆزىدىكى ناھايىتى بەك، مانا بۇ يۇمشاق ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئىككىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر خۇتبىنى، بىر كۈنى دەيدۇ. ئاڭلىمىدىم مەن بۇ خۇتبىنىڭ ئوخشىشىنى ھەرگىز بۇرۇنچە ئاڭلاپ باقمىغانتىم. ئاجايىپ بىر خۇتبە ئوقۇدى دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بىلسەڭلار ئانداق بىر نەرسە مەن بىلىمەن. مەن بىلگەن نەرسە بار. ئۇ بىلگەن نەرسە نېمە؟ ئاللانىڭ قۇدرىتى، مەن ئاللانىڭكى ئىنتىقامى، ئاللانىڭ قاھھار دېگەن سۈپىتى ۋە ئۇنىڭدىن باشقا مەن قەبرىدە بولغان ئازاب، قىيامەتتە بولغان ئازاب ئوقۇبەت، قىيامەتنىڭ ئېچىنىشلىق ئەھۋالى دېگەندەك مۇشۇنداق نەرسىنى بىلگەن بولسام، مەن بىلىمەن. مۇشۇ نەرسىنى بىلگەن بولساڭلار ئىدىڭلار، لەزەھىكتۇم قەلىلەن. سىلەر ئاز كۈلدۈڭلار. ۋە ناھايىتى جىقچۇ يىغلايتتىڭلار. دېدى. ئانداق بولغاندىكىن كۈلۈشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ غەپلەت. يەنى بىلمەسلىكتىن چىقىپ ئايتاق بولىدۇ. شۇڭا يۇقىرىراق مۇنداق ئوبدان ئادەمنىڭ قېشىدا تولا كۈلۈشنىڭ ئۆزى ئەدەپسىز. ھۆرمەت قىلمىدى دەپ. ئەمدى بۇ يىغلاشنىڭ كۆپ بولۇشى نېمە ئۈچۈن؟ مانا بۇ يىغلاشنىڭكى كۆپ بولۇشنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە مانا كەلگۈسىدە ئاشتا بىر خاتا، ئاشتا زەرەر بىر ئەھۋال كېلىپ قالامدۇ دەپ قورقۇپ نېمە قىلىدۇ؟ يىغلايدۇ ئەمدى. ئەمدى ئۇنى بىلمىگەندىن كېيىن ئۇنچە قاقىلاپ غەپلەت ھالەتتە شۇ ئۆتۈۋېرىدىغان گەپ. دېدى ئابدۇللا ئىبن ئابباس، نېمە، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنىڭدىن كېيىن يېپىپ ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى ئۆزىنىڭ يۈزلىرىنى. يېپىپ ئالدىكى ئۇلار ئۈچۈن باردۇر نېمە بار؟ خەنىن بار. يەنى مىش، مىش، مىش قىلغان، ئاشۇنداق بىر بۇرنىدىن چىقىرىپ يىغلايدىغان بىر نېمە بار؟ ئاۋازچۇ بار. ھەممىسى نېمە قىلىپ كەتتى؟ يىغلاپچۇ كەتتى. دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشۇنداق بىر خۇتبىنى ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ئۇلار نېمە قىلىپ كېتىپتۇ؟ يىغلاپ كېتىپتۇ. يىغلاپ كەتكەن بولغاندىن كېيىن بىزمۇ مەن ئاشۇنداق تەسىرلىك بىر خۇتبە ئوقۇغان ۋاقىت ئۆزىدە شۇنىڭكى تەسىرىگە ئۇچراپ قەلبىمىز ئېرىپ يۇمشاپ بىزنىڭكى بۇنىڭكى ئىپادىسى كۆزىمىزدىن چىقىرىشىمىز كېرەك. ھېچ بولمىدى گەپ ئىككى تام قان بولسىمۇ چىقىشى كېرەك ئەسلىدە. ئەمدى بۇ ھەدىسنىڭكى بايانى ئالدىنقى، يەنى بابۇل خەۋف دېگەن بابتا نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. خەنىن دېگەن گەپنىڭكى نېمىسى دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. كىرمەيدۇ دوزاخقا. بىر ئادەمكى قورقتى ئۇ ئاللادىن قورقۇپ. نېمە؟ بىر ئادەمگە يىغلىدى ئۇ ئاللادىن قورقۇپ يىغلىغان كىشى ھەرگىز دوزاخقا نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ھەتتاكى يانغان سۈت ئاشۇ كالىنىڭ نېمىسىگە، ئەمچەككە. سېغىپ بار سۈتنى قاچانكى ئەمچەكنىڭ ئۆزىگە ياندۇرساق، ئاندىن كېيىن، بۇ نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن بۇ ئادەم دوزاخقا كىرىپ بولمىسا بولمايدۇ. يەنى ماھال دېمەكچى. قەتئىي بولمايدۇ. يەنى بىر ئادەم ھەقىقىي ئاللادىن قورقۇپ، رەسمىي كۆزى ياش چىقارغان ئادەم بولسا دوزاخقا ھەرگىزچۇ كىرمەيدۇ. ۋە توپلاشمايدۇ چاڭ-توزان، ئاللانىڭكى يولىدىكى چاڭ-توزان ۋە دوزاخنىڭكى ئىس-تۈتەك بىر يەرگىچۇ بىر ئادەمنىچۇ توپلاشمايدۇ. يەنى بىر ئادەم ئاللا يولىدا جىھاد قىلغان. ئاللا يولىدا جىھاد قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۈستى-بېشى يا كىيىم-كېچەكلىرى ھەممىسى چاڭ-توزان بوپتۇ. يەنى ئۇرۇش قىچىپ چىقىپتۇ. يەنى جىھاد قىپتۇ. جىھاد قىلغان ئادەم بىلەن مانا ئۇ جىھاد قىلغان ئادەمنىڭكى ئۆزىمۇ دوزاخ ھەرگىزچۇ كىرمەيدۇ. ئۇ ئادەمنىڭكى كىرىدىغان يېرى نېمە ئۇ؟ مانا بۇ جەننەت. ئەگەر شۇ ۋاقىتتا ئۆلۈپ كەتكەن بولسا، شېھىتلىك مەرتىۋىسىگە يېتىپ، دەرھال جەننەتكە شۇ كىرىدۇ ئۇ ئادەم. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ يەردە ئۆلمەپتۇ، تەقدىر ئىلاھىي بىلەن شېھىت بولالماپتۇ. مانا ئۆز ئەجىلى، ئەجىلى ئۆلگەن بولسىمۇ بۇ ئادەم ئاللا يولىدا كۈرەش قىلغانلا بولغان بولسا، يەنى خالىس نىيەت بىلەن، بۇ ئادەم ھەرگىز دوزاخقا كىرمەيدۇ. دەيدۇ. تۆتىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەتتە ئادەم بار. بۇ يەتتە ئادەمگە ئاللا تائالا سايە بېرىدۇ. ئۆزىنىڭكى سايىسىدا، ئۇ بىر كۈندىكى سايە يوق، پەقەت ئاللانىڭ سايىسى بار. پەقەت ئاللانىڭكى سايىسى بار كۈننىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا يەتتە تۈرلۈك ئادەمگە نېمە قىلىدۇ؟ سايە بېرىدۇ، يەنى رەھمەت قىلىدۇ. شۇ كۈندىكى ئازاب-ئوقۇبەت، قىيىنچىلىق ئەھۋاللاردىن قۇتۇلدۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن يولۇقتۇرمايدۇ. بۇ. بىرىنچى، ئىمامى ئادىل. يەنى ئادالەتپەرۋەر نېمە ئۇ؟ پادىشاھ. ئىككىنچى، بىر ياشكى مانا ئۆسۈپ يېتىلدى ئۇ. مانا ئۆزىنىڭكى ياشلىق ۋاقتىدىن تارتىپ، مانا ئاللاغا ئىبادەت قىلىپ نېمە قىلدى؟ ئۆسۈپ يېتىلدى. مانا ئۇ ئادەم، ئۇ بالىنىڭ ئۆزى بالاغەت يەتكەندىن تارتىپ، بۇ ئادەم ئاللا نېمە دېدى؟ مانا نېمىنى توستى؟ مۇشۇ ئىبادەتلەر نېمە قىلدى؟ ئۆتتى. مانا مۇشۇ ئۆتكەن كىشىگە ئاللا تائالا رەھمەت قىلىپ، شۇ كۈننىكى ئۆزىدە مانا ھېچقانداق بىر مۇسىبەت، ھېچقانداق بىر قىيىنچىلىق ئەھۋاللاردىچۇ قويمايدۇ. ئۇنى ساقلاپ قالىدۇ. ئۈچىنچى، بىر ئادەمكى ئۇنىڭكى قەلبى مەسچىتلەرگە نېمىدۇر؟ ئېسىقلىقتۇر. يەنى داۋاملىق ما ئادەم مەسچىتتە ھازىر پەرزنى ئوقۇپ بولسا، يەنە مەسىلەن، پېشىننى ياكى ئەسىرنى مەن ئۇ مەسچىتتە ئوقۇسام بولدى، قاچانلىق ئەزان چىقىدا دەپ قەلبىدە. ئەمما ئۆزىنىڭكى ما ئەھۋالىدا مەن دۇنيا تىرىكچىلىك قىلىدۇ. بىر قولىدا ئىش، بىر قولىدا نېمە، ئۇ ئىش، بۇ ئىش دەپ ھەرىكەت مۇشۇنداق قىلىدۇ. ئەمما قەلبى قانداق قىلىپ مەن ما نامازنى، بەش ۋاق نامازنى، ما نامازنى مەسچىتتە ئوقۇپ، مەن جامائەتنىڭ پەزىلىتىنى ئېلىپ مۇشۇنداق قىلىمەن دەيدۇ. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزىنىمۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى سايىسىچۇ مانا ئەكىرىپ، مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدىكى ئازاب، ئوقۇبەت، قىيىنچىلىق ئەھۋاللاردىن، ئېچىنىشلىق ئەھۋاللاردىن شۇ ساقلاپ قالىدۇ. ئەمدى تۆتىنچى، ئىككى ئادەمكى دوست بولۇشتى، بۇ ئىككى ئادەم ئاللانى دەپ بىر-بىرسى دوست بولۇشتى. يەنى ئىككى ئادەمنىڭكى ئەڭ ئاز ئاللانى دەپ دوست بوپتۇ. ھېچقانداق بىر دۇنياۋى مەقسەتچۇ يوق. توپلىشىپتۇ، بۇ ئىككىسى شۇ ئاللانىڭ ئۈستىگە توپلىشىپتۇ. يەنى بۇ ئادەم ماما دەپتۇ، ما تەقۋا مۇتتەقى، ياخشى سالىھ ئادەم دەپتۇ. ما ئادەممۇ شۇ دەپتۇ. دەپ ئىككىسى بولۇپ بىلىشىپتۇ. ھە، مۇشۇ ئادەمنى ئۆتسەم بولىدىكەن دەپ. ۋە ئايرىلىپ كېتىپتۇ، بۇ ئىككىسى شۇ ئاللانىڭ ئۈستىگە ئايرىلىپ كېتىپتۇ. يەنى ئاللانىڭ دېگىنى قىلمايدىكەن. بۇ پاسىقكەن، ناچاركەن، مەن بۇنى ئارىلاشماي، دوست بولماي دەپ مۇشۇنداق قىلغان بولسا، مەن بۇ كىشىلەرنىڭكى ئۆزىگىمۇ ئاللا تائالا مەن شۇ كۈندىكى ئۆزىدە سايىچۇ بېرىپ، مەن ئۇ كىشىنىڭكى ئۆزىنى ھەر قانداق ئازاب، ئوقۇبەت، مۈشكۈل، ئاشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللاردىن ساقلاپ قالىدۇ. دەيدۇ ئەمدى. بەشىنچى، بىر ئادەمكى قىچىرىپتۇ ئۇنى، بىر ئايالكى گۈزەللىكنىڭ ئىگىسى ۋە مەنسەپنىڭكى ئىگىسى بولغان، يەنى ئىناۋەتنىڭكى ئىگىسى بولغان بىر ئايال ئۇ ئادەمنى نېمە قىپتۇ؟ قىچىرىپتۇ. بۇ ئادەمنى گۈزەلنىڭكى ئىگىسى بولغان دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى گۈزەللىك بولغان ۋاقىت ئۆزىدە ئەر كىشى بەك ئىنتىلىدۇ. مانا ئاشۇنداق گۈزەل، خەقنىڭكى كۆزىنى مايىل قىلىپ، ئاشۇنداق مايىل قىلىپ تۇرىدىغان، ئاشۇنداق مايىل قىلىش كۈچى بەك كۈچلۈك ئەمدى. شۇنداق بىر ئايال. ھەم ئۇ ئايالنىڭكى تېگى نېمە ئۇ؟ يەنى ئاقسۆڭەك. يەنى تېگى ئاقسۆڭەك دېگەن گەپ. يەنى نەسەبلىك، ئابرۇيلۇق دېگەن گەپنىڭ ئۆزى باي دېگەن گەپ بولىدۇ. باي دېگەن گەپ، باي بولغان ئادەمنىڭكى بالىلىرى ناھايىتى يېتىشكەن. شۇنداق، بەدەنلىرى ناھايىتى چىرايلىق. مانا مۇشۇنداق بولىدىغان گەپ. يەنى ھەر تەرەپتە نېمە بولغان بولىدۇ؟ گۈزەل بولغان بولىدۇ. گۈزەل بولغان شۇ ئايالنىڭ ئۆزى بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ قىچىرىپتۇ ئەر كىشىنى. يەنى قىچىرىپ، يا سۆزى قىچىرىپتۇ، يا قىلىقىدا، ياكى قىلىقىدا ھەر قانداق ھەرىكەتنى قىلىش ئارقىلىق، مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنى؟ ئۆزىگە مايىل قىپتۇ. ھازىر جىق بولۇپ كەتتىغۇ ئەر كىشىنى قىچىرىدىغان، مۇشۇنداق شەكىللىرى. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ؟ ئايال قىچىرىپتۇ. ئۇنى ھېچقانداق بىر ئادەم بىلمەيدىكەنكى، قىچىرغاندىكىن ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئىننى ئەخافۇللا. مەن ئاللادىن قورقىمەن. سەن قىچىرىپ، ھە ماقۇل دەپ گەپلىشتى دەپ گەپلىشىدىغان، ئالاقە قىلىشىدىغان، ۋاتساپتا ۋە تېلېفون سۆزلىشىدىغان ياكى بولمىسا جىنسىي ئىشنى قىلىدىغان بۇ ئىشنى مەن قىلمايمەن. بۇ نېمە؟ بۇ ھارام. دەپ ئۇ ئايالنىڭكى شۇنداق گۈزەل، شۇنداق چىرايلىق، ھەممە تەرەپكە يېتىشكەن، ئۇنىڭكى بەدەن قۇرۇلۇشىمۇ شۇنداق كېلىشكەن ئەمدى. ھېلىقى ئابرۇيلۇق دېگىنى شۇ. باينىڭ بالىلىرى دېگەن بەكرەك يەپ، ئۇ بەدەنلىرىمۇ ناھايىتى نېمە بولىدۇ ئەمدى. ھەم پاكىز ئۇنىڭ ئۈستىگە باي بولغاندىكىن. ئانداق بولغاندىكىن شۇنداق دەپتۇ دېسە، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىگە، مانا ئاللا تائالا ئا قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مانا سايە بېرىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزىنىمۇ مانا ئاللا تائالا مانا ھەر قانداق مۈشكۈل، مۇسىبەت ۋە قىيىنچىلىق ئەھۋاللاردىن ئۇ قىيامەت كۈنىدىكى بۇنىڭدىن شۇ ساقلايدۇ. ئەمدى ئالتە. بىر ئادەمكى سەدىقە بېرىپتۇ، ئۇ ئادەم بىر سەدىقىنى. زاكاتتىن باشقا، يەنى ئام، زاكات بولسۇن ھەممىسى. سەدىقە بېرىپ، بۇ ئادەم بۇ سەدىقىنىڭ ئۆزىنى يوشۇرۇپتۇ. خەقتىن، خەق كۆرۈپ قالمىسۇن دەپ يوشۇرۇپتۇ. ھەتتاكى يوشۇرۇشتا شۇ دەرىجە بېرىپتىكى، بىلمەپتۇ بۇنىڭكى ئوڭ، سول قولى، ئوڭ قولى ئىنپاق قىلغان نەرسىنى بىلمىگۈدەك دەرىجىدە يوشۇرۇپتۇ. يەنى ھېچقانداق بىر ئادەم ئۇنى بىلمىگەن دەرىجىدە، ئاشۇنداق كېچە بولامدۇ، ماشىنىدا بولامدۇ، كېپلا ئاشۇنداق خەق كۆرمەس، شۇنداق بېرىۋېتىپلا. مەن ئاشۇنداق قىپتۇ. مەن مۇشۇنداق سەدىقە بەرگەن بولسا، يەنى ئاللا خالىس ئۈچۈن بولىدۇ ئىبادىتى، قىلغان ئىشى. مەن مۇخلىس بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەلبى پاك بولغان بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ كىشىنىڭكى ئۆزىنىمۇ، مانا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى سايىسىنى بېرىپ، بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاشۇ كۈننىڭكى ئۆزىدىكى ئازاب، ئوقۇبەت، مۈشكۈل، ھەر قانداق قىيىنچىلىق ئەھۋاللاردىن چوڭ ساقلاپ قالىدۇ. ئۇ كىشىگە بولمايدۇ. يەتتىنچى، بىر كىشىكى مانا ئۇ كىشى ئاللانى نېمە قىلدى؟ زىكىر قىلدى، خالىي بولغان ھالەتتە. خەق بار يەردە ئەمەس. خەق يوق يەردە، ئۆيدە، ئۇ يەر، بۇ يەردە مۇشۇنداق ئاللانى زىكىر قىلىپ ئەسلەپ، مېنىڭ كۆزدىن نېمە قىپتۇ ئادەمنى، ياش چىقىپتۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئىككى كۆزى ياشنى تۆكۈپتۇ. يىغلاپ مۇشۇنداق ئاللانىڭ قۇدرىتى، ئاللانىڭكى مۇشۇنداق قاھار، ئۇنىڭدىن باشقا ئاللا رەھمان، رەھىم دېگەندەك مۇشۇنداق سۈپەتلەرنى ئويلاپ، مانا ئاللا تائالانىڭكى مانا قەبرە ئازابى، قىيامەتتە دوزاخ ئازابى ماڭا كەلمىسۇن دەپ مۇشۇنى ئويلاپ بۇ ئادەم كۆزىدىن لىققىدە خەق بار يەردە ئەمەس، خەق بار يەردە يىغلاپ قالسا رىبا بولۇپ قالىدۇ، رىيا بولۇپ قالىدۇ. مانا بۇنداق قىلغان بولسا مۇشۇ ئادەمنى ئاللا تائالا مانا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە باشقا ئادەملەر ئاشۇ يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، ئاشۇنداق 500 مىڭ يىللىق بىر ۋاقىت ئەمدى ئۇ. مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ كىشىلەرگىمۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئازاب، ئوقۇبەت، مۇسىبەت، ھەر قانداق قىيىنچىلىقلاردىن ساقلاپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن كىرگۈزمەيدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ئاللاغا زىكىر قىلىپ، ئاللانى ئەسلەپ يىغلاشنىڭكى ئۆزىنىڭكى پايدىسى نېمە ئىكەن؟ مۇشۇنداق كاتتا. يەنى ئۇ پايدا قاۋۇ ئۆلگەندىن كېيىنكى قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مېنىڭ بولغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى رەھمىتى بىلەن ئازاب، ئوقۇبەت، ئۇ يەردىكى ھەر خىل قىيىنچىلىق، مۇسىبەتنى ساقلاپ قالغان گەپ. بۇ پايدىسى شۇ، مانا مۇشۇ. بەشىنچى، ئابدۇللا ئىبنى شىخىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىتتى. ۋە ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قورسىقى ئۈچۈن باردۇر بىر نېمە بار، بىر ئاۋاز بار دەيدۇ. يەنى غۇڭ، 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 غۇڭ قىلغان. ئەزىزۇن دېگەن گەپ، ھەمزىنىڭكى ئۆزى بىلەن ئاين ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ قازاننىڭكى ئاۋازى غۇر، غۇر، غۇر قىلغان بىر ئاۋاز بار. نېمىگە دېسە، نېمىگە ئوخشاش دېسە، قازاننىڭكى ئاۋازىغا ئوخشاش. قازان ئاش قاينىغان ۋاقتىدا ئاش بۇر، بۇر، بۇر نېمە چىقىدۇ، ئاۋاز. شۇنداق چىققاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قورسىقىدا ئاشۇنداق بىر ئاۋاز بارلىقىنى شۇ كۆردۈم. شۇنىڭ ئۈچۈن مەن ئاڭلىدىم. شۇنداق قىلىۋېتىپتۇ. نېمىشقا؟ يىغلاشتىن مۇشۇنداق قىلىۋېتىپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇلغان، مەن نامازنىڭ ئىچىدە ۋە ئايەت ئوقۇغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق كۆزىدىن ياش چىقىپ تۇرىدىغان، ئاشۇ قەلبى، يەنى قورسىقىدىن يىغلاپ تۇرغان بىر ھالەت شۇ بوپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا شۇ ئىشنى قىلىمىز دېگەن بولغاندىكىن، مانا مۇشۇنداق ھالەتتە ئۆزىمىزنى يېتىشتۈرۈپ، ئۆزىمىزنى بىر رەسمىي تەقۋا ھالەتكە كىرىپ، مۇشۇنداق ھالەتتە بولۇشىمىز كېرەك. مۇشۇنداق بولساق پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىمۇ بىر سۈننەت، بۇنىڭغا ئەمەلچى قىلغان بولىمىز. ئالتىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، دېدى، دەيدۇ. جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى شۇكى ساڭا لەم يەكۇنىللەزىنە كەپەرۇ دېگەن سۈرىنى ئوقۇپ بېرىشكە بۇيرۇدى، دېدى. دېگەندىن كېيىن ئۇبەي ئىبن كەئب دېدىكى، ۋە سەممانى لەك. ئاللا تائالا ساڭا مېنى ئاتىدىمۇ؟ ئۇبەي ئىبن كەئب دەپ ئىسمىنى ئاتىدىمۇ؟ دەپتى. دېدى پەيغەمبەر، ھەئە. دېگەندىن كېيىن شۇ يىغلاپ كەتتى بۇ زات. يەنى ئاللاغا نېمە قىلىپ؟ ئىشتىياق باغلاپ. يەنى ئاللا تائالا مۇشۇنداق مېنىڭ ئىسمىمنى تىلغا ئالغان يەرنىڭ ئۆزىدە نېمانداق كاتتا زاتتۇ دەپ ئىشتىياق باغلاپ، مۇشۇنداقچۇ يىغلاپ كەتتى. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇنداقچۇ يىغلاش بۇ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلماننىڭ نېمىسى ئۇ؟ سۈپىتى. يەتتىنچى ھەدىس. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇماغا. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، نېمە دېدى دېسە، ئىنتەلىق بىنا ئىللا ئۇممۇ ئەيمەن. ماڭ، بىز بىلەن بىللە ئۇممۇ ئەيمەننىڭ قېشىغا بېرىپ كەلدىكى، بىز ئۇ ئايالنى زىيارەت قىلىمىز. قانداقكى بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايالنى ئۆزىچە نېمە قىلدى؟ زىيارەتچۇ قىلدى. ئانداق بىزمۇ زىيارەت قىلىپ كەلدى، دېدى. ھە ماقۇل دەپ، مانا، ھە ماقۇل دەپ، شۇنىڭلا بۇلار ئاشۇ ئۇممۇ ئەيمەن رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قېشىغا نېمە قىلدى؟ ئۇ يەرگىچۇ باردى ئەمدى. ئۇ ۋاقىتتاكى يېتىۋىدۇق بىز، شۇ ئۇممۇ ئەيمەنگە يىغلاپ كەتتى. ئۇ نېمە؟ ئۇممۇ ئەيمەن يىغلاپ كەتتى. يىغلىغاندىن كېيىن بۇ ئىككىيلەن ئۇممۇ ئەيمەنگە دېدىكى، نېمە ئۈچۈن يىغلايسىز؟ نېمە يىغلاتتى سېنى؟ سىزنى دېگەن ۋاقىت ئۆزىدە، ئايا بىلمەمسىز، شۇنىكى جەزمەن، مانا ئاللانىڭ دەرگاھىدىكى نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن ياخشى. ما دۇنيادىنمۇ. نېمىشقا يىغلايسىز؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى بۇ ئايال، جەزمەن مەن يىغلىمىدىم. شۇنىكى جەزمەن مەن بىلمەيمەن، شۇنىكى جەزمەن مەن ئاللانىڭ دەرگاھىدىكى نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياخشىدۇر دېگەن گەپنى بىلمەي مۇنداق يىغلاۋاتقان ئىشىمچۇ يوق. مەن ئۇنى بىلىمەن. لېكىن يىغلايمەن، شۇنىكى جەزمەن ۋەھىي جەزمەن ئۈزۈلۈپ قالدى ئاسماندىن. چۈنكى ۋەھىي دېگەن نېمە؟ ۋەھىي دېگەن قۇرئان. ئاللا تائالانىڭكى ئىنسانىيەتكە قىلغان نېمىسى ئۇ؟ سۆزى، خىتابى. ئانداق بولغاندىكى بۇ ئۈزۈلدى دېگەن گەپ، مەن بۇ ياخشى گەپنى مەن بىكار تۇرماي كېلىپ تۇرغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنى جىق مەنپەئەت ئالدۇق، نېمە قىلدۇق؟ مەن بۇ سەۋەبتىن يىغلىدىم. مۇشۇنداق ياخشى ئىشقا توختاپ قالغىنىغا دەيدۇ. يەنى دېمەك، شۇنىڭ بىلەن قوزغىتىۋەتتى بۇ ئايال، ئۇممۇ ئەيمەن بۇ ئىككىيلەننى يىغىغا قوزغىتىۋەتتى. بۇ ئىككىيلەن قىز نېمە قىلىپ كەتتى؟ باشلىدى بۇ ئىككىيلەن ھالەتتىكى شۇ ئۇممۇ ئەيمەن بىلەن يىغلايدۇ. بۇ ئىككىيلەنمۇ شۇ يىغلاپ كەتتى دەيدۇ. ئىللاكى يىغلاشنىڭكى ئۆزى، مەن ئاللانىڭكى قۇدرىتى ۋە ئاللاغا ئىشتىياق ئەمەس، ياخشىلىق ئىشنىڭكى بولمىغانلىقىغا قاراپ ئۇنىڭغا ئەپسۇسلىنىپ، بۇنىڭغا قارىتا ھەسرەتلىنىپ يىغلايدىغان ئىشمۇ بار. مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ ئەخلاقى. سەككىزىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. ئۇ ۋاقىتتاكى قاتتىق بولۇۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغرىقى، مانا ئاخىرقى ھاياتىدا. دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۈچۈن ناماز ھەققىدە بىر گەپ قىلىندى. يەنى، يا رەسۇلاللا، ناماز ۋاقتى بولۇپ قالدى، دەپتۇ بىلال ياكى باشقىلار. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇرۇ ئەبا بەكر. ئەبۇ بەكرنى بۇيرۇڭلار. ئەبۇ بەكر ئادەملەرگە ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. دېگەندىكىن دېدى ئائىشە، جەزمەن ئەبۇ بەكر بىر ئەر كىشىدۇركى، قەلبى بەك نېمە ئۇ؟ ناھايىتى قەلبى يۇمشاق بىر كىشى. قاچانكى مانا قۇرئان ئوقۇسا، ئۇ كىشىگە يىغا غالىب كېلىدۇ. يەنى يىغلاپ ئۇ يىغىنىڭ ئۆزىنى توختىتالمايدۇ، يا رەسۇلاللا، دەپتۇ. بولمىغىنى ياخشىمىكى دېگەن گەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇرۇھۇ فەليۇسەللى. بۇيرۇڭلار ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دېمىدىكى، ۋاي يىغلىمىسۇن، ناماز ئوقۇپ بەرسۇن دېمىدى. يىغلىسىمۇ نامازچۇ ئوقۇپ بەرسۇن. چۈنكى يىغلاپ مۇشۇ قۇرئاننى ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە، ئوقۇپ قالغان ۋاقتى ئۆزىدە يىغلاشنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى رەسمىي مانا كاتتا ئىكەنلىكىنىڭكى چوڭقۇر، چوڭقۇر يېرىگە ئورۇن ئالغانلىقىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. يەنە بىر رىۋايەتتە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. دېدى، مەن جەزمەن ئەبۇ بەكر قاچانكى تۇرسا، سىلىنىڭكى ئورۇنلىرىدا تۇرسا. ئۇ ئاڭلىتالمايدۇ ئادەملەرگە، ئاشۇ ئوقۇغان ئايەت بىر نەرسە ئاڭلىتالمايدۇ، نېمىشقا؟ يىغلىغانلىق جەھەتتە. دېسەم، بۇيرۇڭلار، ئەبۇ بەكر ناماز ئوقۇپ بەرسۇن ئىمام بولۇپ، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. توققۇزىنچى ھەدىس. ئىبراھىم ئىبن ئابدۇراھمان ئەۋفتىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق جەزمەن، شۇنداق دەپكى جەزمەن. ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلتۈردى بۇ زاتقا بىر يېمەكنى كەلتۈردى. ۋە بىرتى بۇ زات روزا تۇتقۇچى ئىدى. روزا تۇتۇۋالغان ئىدى. شۇ ۋاقىت ئۆزىدە دېدى بۇ ئابدۇراھمان، ئۆلتۈردى مۇسئەب ئىبن ئۇمەير. بۇ مۇسئەب ئىبن ئۇمەير مەندىن ياخشى ئىدى. مەن شېھىت بولۇپ كەتتى. تېپىلمىدى ئۇ ئادەم ئۈچۈن. ئۇ ئادەمنى كېپىللەيدىغان بىر نەرسە تېپىلمىدى. مەندىن ياخشى دېگەن، مەندىن بايتتى، مەسىلەن، مەككىدە، يا نېمىدە دېگەندەك، ناھايىتى باي ئادەمتى بۇ. مەگەر بىر توننىچە تېپىلدى. كېپەنلەپ، دەپنە قىلساق، ئاران بىر دانە تون تاپتۇق. ئەگەر يېپىلسا بۇ تون بىلەن ئۇنىڭ بېشىنى ئوچۇق قالدى، بۇ مۇسئەب ئىبن ئۇمەيرنىڭكى مانا ئىككى پۇتىچۇ ئوچۇق قالدى. ئەگەر بۇنىڭ بىلەن ئىككى پۇتىنى يېپىلسا، بېشى ئوچۇق قېلىپ قالدى. مۇشۇنداق ھالەتتىچۇ ياشىغانتۇق. مۇشۇنداق ھالەتتىچۇ زاماننىچۇ مۇشۇنداق ۋاقىتچۇ ئۆتكەزگەن. تېخى مۇنداق يەيدىغانغۇ، مەسىلەن، يا كىيىدىغانغا نېمە؟ دەپنە قىلغان ۋاقتىمىزدا دەپنە قىلغان بىر نەرسە تاپالمىغانتۇق دەيدۇ. مۇشۇنداق ئېغىر كۈنلەرنى كەچۈرگەن بىز دەيدۇ. ئاندىن كېيىن بىزلەر ئۈچۈن دۇنيادىن مانا نېمە قىلدى؟ يېيىلدى، ئانداق بىر نېمە يېيىلدى. مانا دۇنيا ھازىر بىز يېيىلىپ، ھەممە ئادەم باي بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتتۇق. ياكى دېدى، بېرىلدى بىزگە دۇنيادىن ئانداق بىر نېمەسى بېرىلدى. يەنى قاراپ باققىلى، ئاللا تائالا بىزگە بەرگەن دۇنيانىڭ مال-مۈلكىنى ھەر بىرىمىزنىڭكى نەچچە مىليون دىنار ئالتۇن، كۈمۈش، قول مۇشتاق نەرسىلەرچۇ، كالا، مانا قوي، كالا، تۆگە دېگۈدەك مۇشتاق نەرسىچۇ بار. مۇشتاق بولۇپ كەتتۇق. جەزمەن قورقۇپ قالدىم مەن، شۇكى بولۇپ قالغان بىزنىڭكى ھەسەناتلىرىمىز ئالدىراپ بولۇپ قالغان بىز ئۈچۈن. يەنى ھەسەناتنىڭ ھەممىسى مۇشۇ دۇنيادا تۈگەپ كېتىپ قېلىشتىن مەن قورقۇپ قالدىم. بۇ نېمەتنىڭ جىقلىقىغا قارا. دەپ ئاندىن كېيىن باشلىدى بۇ ئابدۇراخمان، بۇ ھېلىقى ئابدۇراخمان ئەۋف. مانا ھالىتىكى يىغلايدۇ. يىغلاپ كەتتى دەيدۇ. ھەتتاكى يېمەكنى نېمە قىلغان؟ تەرك ئەتكەن. مانا بۇ ئىپتار قىلىدىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئىكەن، روزا تۇتۇپتىكەن. شۇ ئىپتار قىلىدىغان ۋاقتىدا يېمەك ئەكەلگەن بولسا، يېمەكنى يېمەي، يېمەكنى تەرك ئېتىۋەتتى. مېنىڭ مۇشۇ دۇنيادا، مەن ئاخىرەتكە قالغان بۇ ھەسەنات، جەننەت، نېمە، ناز نېمەتنىڭ نېمىسى، مەن مۇشۇ يەردە تۈگەپ كېتەرمىكىن دەپ، مۇشۇنداق قورقۇپ يىغلاپ كەتكەن. ھازىرچۇ ئالدىمىزغا كېلىدىغان بۇنداق نەرسە بولۇپ قالغان بولسا، ماشائاللا، ۋاي ئوبدان ئوخشاپتۇ، ۋاي، ناھايىتى ئوبدان قىپتۇ، بەك ئوبدان كىشىكەن، بايكەن ئەمەسمۇ، بەك پۇل باركەن ئەمەسمۇ دەپ، ئاشۇ داڭلاپ، قاقاقلاپ كۈلۈشۈپ ماڭىمىز. ساھابىلەرچۇ، ساھابىنىڭكى ھاياتىدا مۇشۇنداق ھاياتنى كۆچۈرۈپ، ئاندىن كېيىن بىزگە كەلگەن ئىسلامدىن شۇنداق كەلگەن. ھازىرقىدەك ئۇنداق ئۆينىڭ ئىچىدە كۆرپىنىڭ ئۈستىگە يېتىپ ئۇنداق كەلگەن ئىش يوق. 10-ھەدىس. ئەبى ئۇمامەتە سەدىي ئىبن ئەجلانىل باھىلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز، ئەمەس، ھېچقانداق بىر شەيئى مانا سۆيۈملۈك ئەمەس ئاللا تائالاغا ئىككى تامچىدىن ۋە ئىككى ئىزدىن. مانا بۇ ئىككى تامچە، ئىككى دانە تامچە بار ۋە ئىككى دانە ئىز بار. مانا بۇ نەرسە ئاللاغا بەك نېمە ئۇ سۆيۈملۈك. بىرسى، مانا ئاللادىن قورقۇپ چىققان بىر تامچە نېمە؟ ياش. ئىككىنچىسى، ئاللا يولىدا ئېقىلغان نېمە؟ بىر تامچە قان. يەنى ئاللا يولىدا مەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، شېھىت بولۇپ كېتىپتۇ. شېھىت بولۇپ كەتكەن بولسا، بۇ ئەڭ سۆيۈملۈك ئاللانىڭ دەرگاھىدا. ئىككىنچىسى، ئەمدى ئىككى ئىزغا كەلسەك، پەس بىر ئىز ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭ يولىدا مەن ئىش قىلىمەن دەپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەر بۇ يەرگە بىر نەرسە سىجىلىپ ياكى تۈرمىگە كىرىپ، مۇشۇنداق قىينىلىپ، مانا مۇشۇنداق بىر ئىز قېپتۇ. ئىز قالغان بولسا، بۇ ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ سۆيۈملۈك بولىدۇ. يەنە بىر ئىز بولىدۇ. مانا پەرزنىڭكى قاتتا پەرزدە، ئاللانىڭ پەرزلىرىدە بولغان بىر پەرز نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىز چىقىدۇ. يەنى ئاللا بۇيرۇغان ئەمىر پەرمانلىرىنىڭ ئىچىدىن پەرزنىڭكى ئۆزىنى ئەمەل قىلىمەن دەپ، بۇ ئادەم شۇ جەرياندا بەدەنلىك بىر نەرسە تېگىپ، ئۇ يەردە ئىزچۇ چىقىپ كېتىپتۇ. ئاي، پەرز ئەمەلنى قىلىمەن دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدىكى چىققان ئىزنىڭ ئۆزى مانا ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ نېمە ئىكەن، ئۇ كاتتا ئىكەن. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ئاللادىن قورقۇپ يىغلىغان بىر تامچە ياشنىڭ ئۆزى ئاللا ياخشى كۆرىدىغان، ئەڭ ياخشى كۆرگەن ئىشنىڭ قاتارىدىن. ئانداق بولغاندىكىن، مانا ھەقىقىي مۇئمىن، مانا مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى مانا داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ مۇشۇنداق يىغلاپچۇ تۇرۇشى كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس ھەسەن دېدى. ۋە بۇ بابتا باردۇر، ناھايىتى جىق ھەدىس بار. ما يەردە بىر قانچە، يەنى، 10 دانە ھەدىسنى كەلتۈردۇق. مانا جىق ھەدىسنىڭ قاتارىدىن ئىرباز ئىبن سارىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بار. كى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. بۇ ئادەم شۇنداق دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە بىر ۋەزە ئېيتتىكى، بۇ ۋەزىدىن قەلبلەر قورقۇپ كەتتى. كۆزلەر ياش ئېقىپ كەتتى دېگەن بىر نېمە بار، ھەدىس بار. بۇ تۆۋەنكى بابىدا بىدئەتتىن، بىدئەت ئىشنىڭكى ئۆزى توسۇش دېگەن بابتا نېمە قىلىپ كەتتى، ئۆتۈپ كەتتى. مانا بۇمۇ بار شۇنىڭ قاتارىدا. ۋە ئۇنىڭدىن باشقا جىق نېمە بار، ھەدىسچۇ بار. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ يۇقىرىدا ئوقۇلغان ئايەت، مۇشۇ ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن ۋە ئوقۇلماي باشقا بار يەنە ھەدىس. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ ئاللادىن قورقۇپ، مۇنداق يىغلاپ، مانا كۆزىدىن ياش چىقىپ تۇرۇش كېرەك. مۇنداق قىلىش كېرەك. بۇ نېمە دېسە، بۇ ئادەمنىڭكى ئىمانىنىڭكى رەسمىي بار ئىكەنلىكىنىڭ شۇ بەلگىسى بۇ. بولمىسا شۇ ھازىرقى غەپلەت، قاقاقلاپ كۈلۈپ، ھېچقانداق ئىش بىلەن كارى يوق. مانا مۇشۇنداق بىلىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىماننىڭكى يوق ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ بەلگىسى. مانا بىز، مانا ئىمانىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرۈپ، قەلبىمىزنى تېخىمۇ يۇمشىتىشنىڭكى ئامالىنى ۋە ئىشلىرىنى شۇ داۋاملىق قىلىشىمىز كېرەك. خەير ئېھسان قىلىپ تۇرۇشىمىز كېرەك، ئىبادەتنى جىق قىلىپ تۇرۇشىمىز كېرەك، قۇرئاننى جىق ئوقۇپ، قۇرئاننى مانا ئاڭلاپ، مانا تەبلىغ ئاڭلاپ، مۇشۇنداق جىق قىلىپ تۇرۇشىمىز كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىزدە قەلبىمىز ئېرىيدۇ. ئېرىگەندىن كېيىن ئاندىن كېيىن قۇرئاننى ئوقۇپ بولغۇچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى مۇشۇنداق ئوقۇپ بولغۇچە ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق ياخشى ئىش كەلگەن ۋاقتىمىزدا دەرھال يوقاپ كەتكەن بولسا، بۇنىڭ تەسىرى بۇنىڭغا، نېمە قىلىپ، ھەسرەت چېكىپ يىغلايدىغان ئىشچۇ بولىدۇ. ئەمما ئۇ ئىشنى قىلماي مەن، ھە، مۇشۇنداق يىغلايتتىم دەپ ئۇنداق ھەرگىز چىقمايدۇ. ئۇنىڭكى سەۋەبى بولىدۇ. قەلبنى يۇمشىتىدىغان بىر نەچچە ئامىل، سەۋەبلەر بار. بىز ئۇنىچۇ قىلىشىمىز كېرەك. داۋاملىق ئاللانىچۇ ئەسلەپ تۇرۇشىمىز كېرەك. مانا ھارام نەرسىنىڭكى ئۆزىنى يېيىش قىلىشتىن، گۇناھ مەسىيەتنى ئۆزى قىلىشتىن ۋە ئېيتىشتىنچۇ ساقلىنىشىمىز كېرەك. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قەلبىمىز يۇمشايدۇ. يۇمشىغاندىن كېيىن مېھىر-مۇھەببەت مانا ئوتتۇرىمىزدا ئاۋۇيدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ۋە ئۇنىڭ ياخشى ئىشىنى مانا كۆرۈپ ئاڭلاپ قىلساق يىغلايمىز. كۆزىمىز ياش چىقىدۇ. كۆزىمىز ياش چىقتى دېگەن گەپ، ئاللا تائالا بىزنى ئۇ دۇنيادا قەتئىي ئازابلىمايدۇ دېگەن گەپ. دوزاخقا كىرمەيمىز. قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدىمۇ مانا سوت مەيدانى ئۆزىدە ئاللا بىزنى ئۇنداق ئازاب ئوقۇبەت، ئۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا قويماي، بىزنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ساقلايدۇ. ئۆزىنىڭ سايىسىغا ئەكىرىپ. مانا مۇنداق بىر مۇكاپاتقا ئېرىشىش. بۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇنداق ئامىللارنىچۇ داۋاملىق قىلىپ تۇرۇشىمىز كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.